سحر و ساحری کنگ کفرے۔ قرآن ءِ تہا ہمے یکیں آیات کہ سورہ بقرہ ہستیں، واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان، ہمے یکیں آیات ءِ سرا ما گور بکنیں، ہمے یکیں آیات ءِ تہا مارا چنچو جاگہ ہمے اشارہ ملی کہ سحر و ساحری کفرے۔ اللہ رب العالمین بیان فرمانی، وما کفر سلیمان، سلیمان علیہ السلام ءَ کفر نہ کو۔ چدا چہ ہمے معلوم بو کہ سحر و ساحری کفرے، اگاں کفرے مہ بوتیں، پرچا یہودیاں ہمے تہمت جا کہ سلیمان علیہ السلام ءَ اے بادشاہت رستہ کہ جن آئی تابع آں، اے مہلوک آئی تابع ایں، سلیمان علیہ السلام ساحرے۔ بلے اللہ چے گوشی؟ وما کفر سلیمان، سلیمان ءَ کفر نہ کو۔ چدا چہ معلوم بو سحر و ساحری کفرے، اگاں کفرے مہ بوتیں، اللہ سلیمان علیہ السلام ءِ براءت ءَ اظہار نہ کو۔ پدا اللہ بیان فرمانی دیما، ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر، کہ شیطان ءَ کفر کو کہ مردمان ءَ تعلیم دے سحر ءِ۔ اے پدا ہمے آیات ءِ دومی جاگہ اللہ رب العالمین گوشگاں کہ سحر ءِ تعلیم گرگ کفرے، یعنی سحر ءِ تعلیم دیگ، سحر ءِ وانگ، وانینگ، اے درہا کفر ایں، اسلام ءِ تہا اشانی ہچ وڑیں اجازت نی۔ اے آیات صاف صاف اے چیزے دلالت ءَ کن کہ سحر و ساحری آئی تعلیم گرگ کفرے اور اسلام ءَ جائز نہ ایں۔ انچو اللہ رب العالمین بیان فرمانی، وما له فی الآخرة من خلاق، کہ آ سحر و ساحری کنوکا آئی آخرت ءَ ہچ نصیبے نی، یعنی آ آخرت ءَ تباہ و برباد ایں۔ چدو مستریں وعید چی بہ بی؟